सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। जीअं असां मंदर में वेंदा आहियूं, मंदर में वेंदा आहियूं जॾहिं कुझु खणी करे वेंदा आहियूं, जंहिंखे असां عام طور پرشاد چوندا آهيون. جڏهن کڻي ويندا آهيون ڪوئي ٿيلهي هوندي آهي، ڪو پيڪيٽ هوندو آهي، ڪوئي ڪاٽيون هوندو آهي، ڪجهه به هوندو آهي. گهڻو ڪجهه کڻي ويندا آهيون. ليڪن جڏهن کڻي ڪري ويندا آهيون ته انهي وقت ان جي ڪائي عزت ڪونهي هوندي. جتي ايندو رکي ڇڏنداسين، جتي هوندو پيو هوندو، هيٺ به پيو هوندو، مٿي به پيو هوندو، هٿ ۾ لوڙيندا وينداسين، ان جي ڪوئي عزت ڪونهي هوندي جڏهن اسان کڻي ويندا آهيون. جهڙو وڃي ڪري سچي سائين جي ڀيٽ ۾ رکندا آهيون، سچي سائين جي شرن ۾ رکندا آهيون، ڪنهن سنت ڪنهن مهاتما جي دامن ۾ رکندا آهيون. انهي وقت ان جي عزت نه هوندي آهي. جڏهن اتي رکندا آهيون انهي منجهان اسان کي ٿورو ڪجهه ذرو ڏئي ڇڏيندا آهن ته ان جي ڪيتري عزت وڌندي آهي. ڏاڍو ادب سان وٺندا آهيون. ان کي اکين تي لڳائيندا آهيون، مٿي تي لڳائيندا آهيون، ڏاڍو پيار سان وٺندا آهيون، وٺي ڪري پاڻ به کائيندا آهيون، پنهنجي ٻارن کي به کارائيندا آهيون. اڃا ڪوئي اهڙو پرشاد هوندو جو کلون به کڻي ڪري ڪنهن چڱي جڳهه تي رکندا آهيون. جڏهن ايترو گهڻو کڻي وياسين ان جي ڪوئي عزت ڪونهي، ليڪن انهي منجهان اسان کي ٿورو ڪجهه مليو، ان جي عزت ۽ مان ڪيتري وڌي. ڇاڪاڻ جڏهن اسان کڻي وياسين اهو وشاد کڻي وياسين. پنهنجي نيت، پنهنجي سوچ، پنهنجا عمل، پنهنجا ڪرم. ڀئي اسان جي ڪرمن جو ايترا گهڻا ني جيڪي عمل نه رڳو ايترا چڱا ڪونهي جنهن جي ڪا اسان جي حقيقت ۾ اسان جي ڪرمن جي عزت هجي. اسان پنهنجي الٽي ڪرمن سان ڀريا پيا آهيون. حقيقت ۾ اسان پنهنجا پاپ، ڪرم جيڪي به آهن کڻي ڪري ڀيٽ ڪياسين اسان جو اهو ٿو ٿئي لوڙيندا آهيون ڪجهه عزت آهي ئي ڪونه. پر جڏهن اتي ڀيٽ ڪياسين. ان کي ڏناسين. وشاد هو، وشاد مينس دک، وشاد مينس تڪليف هو، وشاد مينس جنهن جي عزت نه هجي. پر جڏهن اتي ڀيٽ ڪيوسين ته انهي اسان کي ان کي سويڪار ڪري ان کي اسان کي پرشاد ڪري واپس ڪري ڏنو. ڪروڻا. جڏهن ان کي آسيس جي روپ ۾ اسان کي مليو ٿورو اها ڪڻي ملي ته پوء ان اسان کي ڪڻي ڪرتارٿ ڪري ڇڏيو اسان کي سڀ ڪجهه ڏئي ڇڏيو. تنهن جي ڪري اها جيئن ملي ته پوء ان جي عزت ايتري وڌي وئي جي اسان اکين تي به رکي سي مٿي به رکي سي پاڻ به اڄ کان بعد اسان کي ڀاڳ نصيب قسمت ملي رحمت ملي. ته جڏهن اسان کي اهو پرشاد سچي سائين جي رحمت ملي ڪنهن به روپ ۾ آسيس جي روپ ۾، ڪرم جي روپ ۾، اسان کي جنم جي روپ ۾ ته اهو مالڪ جو اسان کي پرشاد مليو آهي ته جيڪڏهن اسان انهي پرشاد کي پرساد ڪري رکنداسين ان کي عزت سان هلائينداسين ان کي عزت سان هلائڻ جو طريقو آهي. پنهنجو سک، گهر پريوار جو سک، ڪنهن کي سک ملي، ڪنهن جو بهتر انداز، ڪنهن کي سک ڏيڻ، ڪنهن سان چڱائي ڪلڻ، ڀلائي ڪرڻ، پنهنجو جيون کي بهتر نموني هلائڻ. جڏهن اسان ان کي بهتر طريقي سان انهي پرشاد کي، انهي رحمت کي پنهنجي جيون ۾ هلائيندا آهيون ته پوء اهو پرشاد يعني اهو آسيس اسان کي اهو پنهنجو آسيس ڏيندو رهندو آهي، توکي شابس آهي، تو منهنجو ايترو عزت ڪيو آهي، پاڻ به سکيو رهيو آهين، ٻين کي به سکيو رهيو ٿي، پاڻ به خوش رهيو آهين، ٻين کي به خوشحالي ڏني ٿي، مالڪ جي رحمت جو سد اپيوگ ڪيو ٿي، تنهنجي ڪري عزت وڌي آهي، هر ڪو چڱو سمجهي ٿو، انهي ڪري پوء اسان جو پگهار ۽ پاور سڀ ڪجهه وڌندو رهندو آهي، يعني رحمت ايتري وڌندي رهندي آهي جو مالڪ سڀ ڪجهه ڏيندو ويندو آهي، اسان وڌندا وسندا خوش ۽ خوشحال رهندا آهيون سدائين.